ضلع کیچ مند ءَ صوبائی وزیر حاجی برکت رند ءِ سروکی ءَ زبیدہ جلال اسکول ءَ برجاہیں عوامی جرگہ ءِ نزیک ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ، ہما کہ پارکنگ ایریا ءَ کپتگ ءُ تراکتگ، لہتے گاڑیاں تاوان بار بیتگ۔ ضلع کیچ مند ءَ صوبائی وزیر حاجی برکت رند ءِ سروکی ءَ زبیدہ جلال اسکول ءَ برجاہیں عوامی جرگہ ءِ نزیک ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ، ہما کہ پارکنگ ایریا ءَ کپتگ ءُ تراکتگ، لہتے گاڑیاں تاوان بار بیتگ۔ جی ماجد صمد، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی، ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ مند ءَ، اودا زبیدہ جلال اسکول ءَ صوبائی پارلیمانی سیکرٹری فشریز حاجی برکت رند ءِ پاگواجہی ءَ کہ جرگہ ءِ کیوں بوتا، جرگہ کہ جاری بوتا، اے ساعت ءَ یک بم دھماکہ بوتا۔ پولیس بنشون ہمے گپا گوشگا ایں کہ اے بم دھماکہ ہمے جاگہ کہ جرگہ بوتا، زبیدہ جلال اسکول ءِ گیٹ ءِ دیما کہ چاردیواری ہستیں او چاردیواری توکا گاڑیانی پارکنگ ءِ جاگہ ایں۔ اے دستی بمبے ناشناسی پرپٹ سواراں چگل داتا و دستی بمب ہمے گاڑیانی پارکنگ ءِ جاگہ کپتا۔ و دو گاڑی اثرمند بوتگاں و بلے ہچ وڑیں جانی تاوان نہ بوتا۔ پدا دھماکہ چہ پد پولیس ءَ جاگہ انگر کتا و اے ساعت ءَ جرگہ ءِ جند برجاہ بوتا و جرگہ ءِ توکا علاقہ ءِ مردم وتی جیڑہ جنجالیاں، علاقہ ءِ نمائندہ معتبر حاجی برکت رند ءَ گوشگ ءَ بوگا اتاں کہ ہمے ساعت ءَ اے تراک بوتا و بلے جرگہ سرجم بوتا و مردمانی گوشگ انت کہ دگہ ہچ وڑیں تاوان نہ بوتا و البتہ صوبائی پارلیمانی سیکرٹری فشریز معتبر حاجی برکت رند ءَ ہمے گپا گوشگا انت، گوشت کہ چونکہ آئی ءَ ادے وتی علاقہ ءَ اتکا مردمانی جیڑہ جنجالیاں زانگ ءِ واستہ تاکہ آیانا گیش و گیوار کنگ بہ بیتیں و اے ویل کہ بوتا، آ ویل آئی ءَ ایر جا۔ جی۔ جی، جی، معلوم کپتا کہ اے مردم، ناشناسی مردم کئے بیتگاں؟ اے نا، تنی وھدی پولیس ہمے گپ ءَ گوشگا انت کہ پٹ ءُ پول برجاہ انت، تنی وھدی ناشناسی انت کہ پرپٹ سوار بوتگاں، اے دستی بم چگل دیگا چہ پد اے روگا سوبمند بوتگاں و پولیس و اے دگہ قانون نافذ کنوکیں ادارہ اے ردا پٹ ءُ پول کنگا۔ جی، باز منتوار۔